ساچان یوٹیوب چینل۔ مملکت البحرین مشرق وسطی ءِ تہا یک ڈولدار و جلوناکیں ملکے کہ آئی ءِ تہا بازیں شر و ڈولداریں جاگہ ہستاں۔ چہ اے شر و ڈولداریں جاگہاں ابید ادا تاریخی بازیں جاگہ ہم ہست و موجوداں، چوش کہ بحرین ءِ کلات یا کہ پرتقالی کلات، کلا اراد، بزاں کہ اراد ءِ کلات، کلا شیخ سلمان بن احمد، بزاں شیخ سلمان بن احمد ءِ کلات، آثار سار، معبد باربار، مقابر عالی و دگہ بازیں انچیں تاریخی جاگہ ہست و موجوداں۔ چہ ہمے تاریخی جاگہاں یکے قلعہ بحرین، بزاں کہ بحرین ءِ کلات یا کہ پرتقالیانی کلات ہم گوشگ بیت۔ مرچی بزاں کہ 14 مئی 2022 ءَ من چہ ملک ءَ اتکگیں مئے مہروانیں سنگت ملا لیاقت ولی، نعمت اللہ کاشاپی، عارف لال، ما درکپتیں دیم پہ بحرین ءِ کلات کہ کرباباد ءِ میتگ ءَ انت، ہمائی ءِ چارگ ءَ۔ بیگاہ ءِ کساس ساہت 4:30 ءَ ما کرباباد ءَ بحرین ءِ کلات ءَ سر بوتیں۔ اے کلات بحرین ءِ میتگ کرباباد ءِ نزیک ءَ یک کسانیں کوہی ءِ سرا انت و آئی ءِ دومی نیمگ ءَ نیلیں زر انت کہ ڈولداریں ندارگے پیش داریت۔ گوشنت کہ اے کلات 5000 سال کوہن و قدیمیں کلاتے۔ 2300 قبل از مسیح ءَ جوڑ کنگ بوتہ۔ چوناہا 1974 ءَ پیسر اے کلات ءِ بازیں دیوار ڈرگ و کپگ ءِ نزیک ءَ بوتگ انت، بلے حکومت بحرین ءَ 1974 ءَ ایشی ءِ شریں وڑے ءَ مرمت کنگ بندات کتگ و مرچی انچو گندگ آیگ ءَ انت تو گوشئے اے زی جوڑ کنگ بوتگ۔ ما کلات ءِ کش و کراں تران تران ءَ کلات ءِ توکی نیمگ ءَ شتیں۔ ہزار آفرین اے ملک ءِ حاکماں کہ وتی تاریخی جاگہاں شریں وڑے ءَ پہریزنت۔ ہمے تر و تاب ءِ وہد ءَ ما چہ وتی مہروانیں سنگت ملا لیاقت ولی ءَ جست کت کہ آ کوہنیں جاگہانی پہریزگ ءِ بارہ ءَ چے گوشیت۔ ملا جان، کوہنیں چیزانی پہریزگ ءِ واستہ مارا شمارا یا کہ چی کنگ لوٹی؟ مئے ملک ءِ کوہنیں چیزاں ادے گا ایش انت کہ پارک و درتی یعنی چی انت؟ چونا عارف جان، اگاں ما بے فکر بکنے بچارے نا، انچو کہ یہ ملک ءَ اگاں تو بچارے، لیکن انی ورل یہ ملک ءَ یہ وتی ہما آثار قدیمہ کہ استاں، یہ کلات کہ استاں، یہ ہما یہ جندہ سنبھالتگاں۔ جی ہاں۔ ٹھیک ہے نا، چو کہ مئے علاقہ توکا مطلب اگر تمپا کلات ہستے، میری کلات ہے، تربت ہے، کیچ توکا، دگہ بازیں جاگہ کہ مئے مکران توکا، پنجگور ہستے، پنجگور ہستے، پروما، بارے کجا کجا کلات ہستے، باید کہ مئے سرکار تو نشے کہ آ چیزاں ہمے رنگا حفاظت بکاں۔ اور تاکہ دگہ یک ڈنی مردمے کہتے چو کہ ما ہنی شے کہ مسافری طورا مرچی ما ادا اتکگیں، شے چارگا اتکگیں، بزاں کہ اش توکا یک چیزے ہستے، یک مارا معلوماتے بی۔ اور ہما اشانی دروشم بایدے مئے کلات انچو پاریزگ بباں۔ اے سرکار وتی جاگہ سنبھالتگاں۔ ہاں، مطلب انچو کہ اے سرکار وتی جاگہ سنبھالتگاں نا، بایدے مئے سرکار ہم ہمے وڑیں جاگہ بہ سنبھالی تاکہ یادگاری چیزاں۔ نی ملا صاحب پترنے کلات توکا چاریں چی ہا برنے، بسم اللہ کنے۔ توکا۔ ما پدا کلات ءِ توکی نیمگا روان کت کہ چاریں توکا چے چے ہست۔ کلات ءِ توکی نیمگا مختلفیں جاگہاں کسان و مزنیں کوٹی سک باز ات۔ ہمے کوٹیانی تہا ما پتران بوتیں، تاں ما دیست یک کوٹی ءِ تہا یک چاتے کہ 5000 سال ءَ رند ہم وتی جاگہ ءَ برابر انت۔ ایش انت کہ مطلب تو اودا برزا روئے، راہیں روگیں، یہ جہلائیں۔ ہو۔ ٹھیک ہے نا، اس توکا برابر یک پورے کمرے۔ ہو۔ اور کمرے توکا یہ ہما کہ سردار بیتا، یہ توکا یہ چات جنگ بیتا۔ ہو، اسپیشل اور چات۔ ادا چہ مطلب شک شاہ آپ زورتا۔ ہو، بالکل۔ سمجھا کہ نا؟ جی، جی، جی۔ ادا چہ آپ زورتا۔ ہاں، بالکل، بالکل۔ ادا دیما کم پیش داشت۔ اے وجہ چات ہیں۔ یہ چات ہیں، دیما کم پدر تو پیش داشت بلے سیڑھی ہے۔ جی، جی، واہ، سیڑھی اچھی ما اتکے، شما چہ درائے سنبھال بکن، ما کپے۔ ما نہ کپے، ادا چہ پدا۔ نا، کچھ ما نہ کپے، ہاں، ما نہ کپے۔ ما کلات ءِ توکی نیمگ ءِ تر و تاب ہلاس کت و سر کپتیں کلات ءِ برزی نیمگ ءَ۔ کلات ءِ برزی نیمگ ءِ ندارگ انچو وش و ڈولدار ءَ کہ دلاں تاہیر رست۔ چہ کلات ءِ برزا بحرین ءِ ڈولداریں بازار وشیں ندارگے پیش دارگا ات۔ کلات ءِ برز ءَ روگ ءَ پیسر راہ ءِ سرا چیزے بورڈ مک انت۔ اے بورڈانی سرا کلات ءِ بابت ءَ بازیں معلومات نبشتہ انت۔ ما کلات ءِ برزی نیمگ ءَ لہتے دار و پیش ءِ لوگ ہم دیست کہ آ چو بلوچی لوگانی وڑا گندگ آیگ ءَ اتنت۔ گپ اش انت کہ یہ جاگہ کہ ما اتکگیں بزاں نی ہمے حاکم ءِ کہ ہژدمی کرن ءِ، انچو کہ ما شمارا گوشتگ ءَ، یہ کوہنیں کلات ءِ، ایشی ما برزا اوشتاتگیں یہ ساعتا۔ اور مرچی ما شما گندگا، انچو کہ من پشتا شما گندگا ہے اور پیسرا شمارا واجہ فضل حیات ءَ پیش داشت۔ یہ ہما مئے ملک ءِ ہما کوہنیں طور طریقہ، یہ ہما وڑیں ما گوشیں کہ کرگین، یک چیز ہرپشت، کلندری، چاپڑا، کل، کل ہر دیگہ چیزے، بلے پدا ہم یہ ہما چیزاں اندر ندارگ پیش دارگ بیگے، تاکہ ادا یک وزٹر کہتے ہیں کہ وزٹ واسطہ آئی چیزاں بگندی بزاں کہ کوہنی چیز چی بیتگ۔ ہاں۔ اے کہ منی دیما ظاہر ہیں، اے پورا چی گوشتے، چمبی، چمبی گپ۔ نہ، کرگین، کرگین۔ کرگین۔ اے پورا شے تو بچار، ہاں۔ اے پورا کرگین نے۔ کرگین نے۔ ہاں، کرگین ما گوشیں شیا، میں نے مطلب ہم کوہنی چیزاں اندر محفوظ کتگاں اور مرچی مردم ہر کس قاعدہ چاری شاں گندی، مطلب کہ یہ دل ہم وش بی۔ ترگ ترگا نماز وہد بوت۔ سنگتاں ہمدا نماز ونت و کسانیں فوٹوگرافی ہم کت و پدا نشت و گپ و ترانا لگتاں۔ جی بجہ ما مرچی سنگت عارف لال، واجہ نعمت اللہ کاشاپی، واجہ فضل حیات، ایشانی ما لک منتواریں۔ اور فی الحال یہ ساعت ما نشتگیں بحرین ءَ، بزاں کہ قلعہ بحرین، چو کہ ایشی تاریخی حوالہ بچار بزاں ہژدمی کرن ہے، ٹھیک ہے نا؟ یہ باز کوہنیں قدیمی کلاتے اور فی الحال ما ایشی برزا چتا نشتگیں۔ چو کہ شما را ٹکو ٹکرا انشاءاللہ شمے دیما کاں اور شما منتواریں کہ شما مئے ہمراہداری کو۔ یہ بابت دگہ اولی گپ شیں کہ یہ چینل کہ شما چارگا ہے ساچان چینل اور بقول یوٹیوبرانی، بھئی شما یہ چینل باید شما سبسکرائب بکنے اور لائک بکنے، شیئر بکنے، گھنٹی ہم بجنے۔ بیحال مبی۔ بیحال مبی۔ تاکہ ہر ہما چیزے کہ دا شیئر باں شمارا دائما مدامی اور جلدی سر بباں۔ کساس گھنٹہ یا گھنٹہ نیما رند ما وتی تر و تاب ہلاس کت و پدا واتر بوتیں دیم پہ لوگا۔ شمئے چارگ و ہمراہداری ءِ ہزار منتوار۔ ہر کسا کہ مئے یوٹیوب چینل ساچان سبسکرائب نہ کتا، باید انت کہ سبسکرائب بکنت، لائک و شیئر کنگا بے حال مبے۔ اللہ شمئے پشت و پناہ بات۔ آمین۔ مئے وتی یوٹیوب چینل ساچان۔ پہ وشیں و زیبداریں تامرانی چارگ ءِ واستا مئے چینل ءَ سبسکرائب، لائک و شیئر الما بکنیت۔ گھنٹی ءِ جنگا بے حال مبئے۔ شمئے منتوار، ساچان یوٹیوب چینل، فضل حیات۔